Bienvenue dans votre chaîne Univers Mathématiques. Dans cette vidéo, on va voir la correction de l'exercice suivant. Donc, premièrement, on veut calculer l'expression A. L'expression A est égale à la valeur absolue de 1 moins 2 racine de 3, moins 2 fois la valeur absolue de racine de 3 moins 2, moins la valeur absolue de 3 racine de 3 moins 5. Bien, بالنسبة la valeur absolue, كنعرفوا أنه la valeur absolue d'un nombre qui est positif, par exemple 3, est égale à 3. Donc la valeur absolue d'un certain nombre x, elle est égale à x si x est un réel qui est positif. Et on sait de même que la valeur absolue d'un réel négatif moins 5 est égale à 5, c'est-à-dire c'est l'opposé de moins 5. Donc la valeur absolue de x, elle est égale à moins x si x est un élément de R moins. دونك هنا كنعرفوا بان القيمه المطلقه لا فالور ابسوليت تكون توجور بوزيتيف. هنا باش ما يوقعش لنا واحد اللبس في هذه الفكره ديال لو موان دوفون ان نومبر ريال كونو باغ اكزومبل 7 معروف. دونك هذا سي ان نومبر كي نيجاتيف. مي ملي كنكتب موان اكس هذا لا يعني انه نيجاتيف. بوتيتر كو اكس سوا نيجاتيف الوغ لو موان اكس غيولي بوزيتيف. دونك في هذا لو كا موان اكس اون بو دير كيل بريسيدي دان موان يعني مسبوق بالموان. دونك ملي كنقولوا لا فالور ابسولو دو اكس وهنا اكس نيجاتيف كنقولوا ايكال لوبوزي ديالو. لوبوزي ديالو يعني الا كان هنا نيجاتيف باغ اكزومبل موان 5 هنا كيولي 5. بيان دونك غنبداو هنا بالقيمه المطلقه الاولى لا فالور ابسولو دو 1 موان 2 راسين دو 3. دونك باش نعرف هاد لا فالور ابسولو دو 1 موان 2 راسين دو 3 واش هي 1 moins 2 racine de 3 يعني lui-même le nombre lui-même ولا son opposé. ملي غنبغي نتكلم هنا على لوبوزي ديال هاد لو نومبر راه كنكتبوه بجوج طرق، سوا كنكتبو موان 1 بلس 2 racine de 3 ou bien كنكتبو 2 racine de 3 moins 1 حيت هادي وهادي راه بحال بحال. انا غير واحد الملاحظه، لو افترضنا كانت عندنا 1 بلس 2 القيمه المطلقه ديال 1 بلس 2 racine de 3 هاد لو نومبر حنا عارفينو انه بوزيتيف. دونك لا فالور ابسولو ديالو هي لوي ميم عفوا هي 1 بلس 2 racine de 3. وإلا كان لو نومبر بحال هكا موان 1 موان 2 racine de 3 هذا راه عارفينو بانه سي ان نومبر كي نيجاتيف. دونك القيمه المطلقه ديالو بيان لا فالور ابسولو ديالو هي سون اوبوزي، ولوبوزي ديالو هي 1. لوبوزي يعني اون شونج لو سين 1 بلس 2 racine de 3. ولكن في لو كا ديالنا هنا ما عارفينش هذا واش بوزيتيف ولا نيجاتيف باش نعرفوا واش نكملوا في لو كا ديال بوزيتيف ولا في لو كا ديال لو نيجاتيف. دونك بور سولا غادي نحاولوا نكومباريو هاد 1 و 2 racine de 3 كنحاولوا نقارنوهم. اون كومبار 1 et 2 racines de 3. Donc 1 au carré, c'est le 1. Et 2 racines de 3 au carré. Et il y a 2 au carré, et il y a 4. Racine de 3 au carré, et il y a 3. Et 4 fois 3, il y a 12. Puisque 1 هو صغر من 12, alors 1 est inférieur à 2 racines de 3. Donc 1 moins 2 racines de 3, puisque le premier élément ou bien le premier nombre, la différence sera le deuxième, alors la différence elle est négative. Puisqu'elle est négative, donc on va poser le cas, le cas est positif. Donc soit on moins 1 plus 2 racines de 3 ou bien 2 racines de 3 moins 1. Donc on a par exemple 2 racines de 3 moins 1. Bien, normalement, الكتابة اللي كتبتها خصني نديرها entre parenthèses. ولكن بيسكو انا بادي هنا وما عندي لا موان هنا ما عندي حتى شي نومبر، ما عنديش هنا ان موان وما عنديش ان نومبر باغ اكزومبل 3 ولا 2 ولا شي حاجه، دونك نقدر نكتبها سون بارونتيز. دابا غندوزو لو دوزيام نومبر. هاد لا فالور ابسولي، لا فالور ابسولي دو راسين دو 3 موان 2 هادي كي قلنا سي سوا هي نفسها الا كان هاد لو نومبر بوزيتيف وهي لوبوزي ديالها اللي نقدروا نكتبوه بهاد الطريقه او بهاد الطريقه الا كان négatif. Donc, باش نعرف هذه غنكومباري racine de 3 et 2. Donc, racine de 3 au carré, c'est le 3. 2 au carré, c'est le 4. Puisque 3 صغر من 4, alors racine de 3 صغر من 2.
puisque racine de 3 sera 2, alors racine de 3 moins 2, donc le premier nombre sera le deuxième. Donc la différence elle est négative. Puisque la différence négative, alors on a كتابة من هذه الكتابات سواء غنكتبوا moins racine de 3 plus 2 ou bien 2 moins racine de 3 لكن اللي غنزيدو غنكتبوها entre parenthèses ومسبوقة ب moins 2. donc غنكتب moins 2 2 moins racine de 3. لاحظتوا هنا أنا درنا هذا سي لوبوزي ديال هذا. بقات لنا القيمة المطلقة الأخرى لا فالور ابسوليو. دونك باش نكومباري باش نعرف واش بوزيتيف ولا نيجاتيف غادي نقارن 3 racine de 3 au carré et 5 au carré. 5 au carré هي 25. 3 racine de 3 au carré 3 au carré هي 9. racine de 3 au carré هي 3. 9 fois 3 27. puisque 27 كبر من 25 alors 3 racine de 3 le premier nombre كبر من هو اللي كيمثل 27 لو كاري ديالو 27 كبر من 5. دونك إلا كان لو بروميير نومبر كبر من لو دوزيام الوغ لا ديفيرونس ديالهم غتكون بوزيتيف. ولا كانت لا ديفيرون الا كانت هاد ليليمون ou bien هاد لو ريال كان بوزيتيف الوغ لا فالور ابسولو ديالو سي لوي ميم لو ميم نومبر 3 راسين 3 موان 5 ولكن غنكتبوها اونتر بارونتيز. من بعد ملي درنا هاد العمليات كاملين لهاد لي 3 فالور ابسولو نبقى دابا غير نديفلوبي هادي on supprime les parenthèses. Donc, on a 2 racines de 3 moins 1. On a moins 4 plus 2 racines de 3. Ou on a moins 3 racines de 3 plus 5. بعد غادي نجروبي les rationnels هادو et les irrationnels. وهنا خاصة أنهم كيحتوي على نفس la racine de 3. Donc, on a moins 1, moins 4, plus 5, plus 2 racines de 3, plus 2 racines de 3, moins 3 racines de 3. بالنسبة لنا moins 1, moins 4 هي moins 5, moins 5 plus 5 est dans 0. 2 plus 2 عطاتنا 4 racines de 3, moins 3 racines de 3 هي racine de 3. Donc le résultat هي racine de 3. Donc هذه هي la méthode كيفاش غادي نسامبليفيو واحد l'expression اللي فيها دي فالور ابسولي وهذا à l'intérieur des valeurs absolues des nombres réels connus. Deuxième la question de x est un nombre réel tel que x est compris entre moins 7 et moins 3. Simplifiez l'expression suivante. B. B est la valeur absolue de moins x plus 3 moins la valeur absolue de x moins 2 plus 3 fois la valeur absolue de 1 moins x. De la même manière, il y a qu'un x positif, sa valeur absolue c'est lui-même. ou il y a qu'un x négatif, sa valeur absolue c'est son opposé. Donc par exemple, بغيت دابا نحسب la valeur absolue ديال الأولى هادي. بغيت نحسب هاد la valeur absolue هادي. دونك خصني تنعرف هاد لو نومبر اللي لداخل واش هو بوزيتيف ولا نيجاتيف. دونك إلا كان بوزيتيف غادي نخلي لو نومبر لوي ميم وإلا كان نيجاتيف غنكتبو غندير ليه لوبوزي ديالو. هادي في الحالة ديال البوزيتيف في الحالة نيجاتيف. دونك بويسكو هنا عندنا لو اكس و لو اكس سي ان ريال بيان واحد الحرف اللي كيحتوي على مجموعة دي une infinité de réels. ولكن الاكس عندنا في المعطيات il est compris entre moins 7 et moins 3. donc هنا غادي نونكادريو x il est compris entre moins 7 et moins 3. donc شنو غندير لوبوزي ديالو حيت عندي هنا moins x. لاحظوا عندي هنا moins x. donc moins x كنعرفوا ان ملي كنديروا لوبوزي دونك هنا غندير لوبوزي ديال هذا وغادي يترتب هنا ولوبوزي ديال هذا غادي يتكتب هنا لان كنعرفوا ان لا بروبريتي الا كان a صغر من b alors moins a est supérieur à moins b. donc l'opposé كيشونجي ليا داك لو سامبول ديال الكومباريزون. ودابا حنا في لونكادرومون غادي نغيروا الترتيب بلوسكو moins 7 بين 3 et 7. دابا اش غندير غادي نزيدو 3 دونك المفروض نزيد 3 لهذا ونزيد 3 لهذا غتعطيني هنا 6 هنا 10 moins x plus 3. donc moins x plus 3 il est compris entre moins et 6 et 10 alors il est positif. donc sa valeur absolue c'est lui-même. donc il y a moins x plus 3. de la même manière غنجي لهذا هاد x moins 2 باش نعرف واش بوزيتيف ولا نيجاتيف غادي نمشي للانكادرومون دو x. l'encadrement de x هي moins 7 moins 3 وغادي نقص منها 2 x moins 2 moins 3 moins 2 moins 7 moins 2. donc x moins 2 au centre moins 3 moins 2 هي moins 5 moins 7 moins 2 هي moins 9. donc أنا اش كنلاحظوا أن x moins 2 بين moins 9 و moins 5 donc il est négatif.
puisqu'il est négatif, la valeur absolue 1 de x moins 2 هي son opposé, والopposé ديالو سواء نكتبوها moins x plus 2 نبدلو لي السين ونخليو نفس الترتيب، ولا نبدلو ليهم الترتيب ونبدلو لهم لو السين بحال هكا. ولكن الاضافه اللي غندير غنكتبهم هنا entre parenthèses حيت عندي واحد لو موان هنا، دونك غنكتب moins entre parenthèses de moins x. pour la troisième valeur absolue نفس الفكره، غادي نبدا بالx. il est compris entre moins 7 et moins 3. l'opposé de moins x il est compris entre 3 et 7. دابا 1 moins x 1 moins x كتعني 1 زدناها الx زدناها لموان x، دونك بحال زدناها لموان x، دونك غنزيدوها ل7 وغنزيدوها ل3، دونك هنا غتولي 4، هنا 1 moins x هنا 8. 1 moins x بين 4 و 8 ça veut dire qu'il est positif. Donc la valeur absolue de 1 moins x est lui-même le même réel 1 moins x. Donc غنكتبها entre parenthèses. من بعد ما simplifiet هاد لي 3 valeurs absolues، دابا غندوز supprimer les parenthèses هنا و نديفلوبي هنا وعاد ندير simplification. Donc moins x plus 3 moins 2 plus x plus 3 moins 3x. من بعد غنجروبي les termes semblables. moins x plus x moins 3x plus 3 moins 2 plus 3 moins x plus x ça donne 0. هنا غتبقى ليا moins 3x، وهنا 3 plus 3 هي 6 moins 2 هي 4، donc 4 moins 3x ou bien moins 3x plus 4. هذه هي la simplification ديال l'expression b. نمروا الآن السؤال 3. a et b sont deux nombres réels tels que a بين ناقص 5 وناقص 2 و b بين 4 و 7. السؤال هنا simplifie l'expression c. دونك c هي هادي كتحتوي على 3 فالور ابسولي. غادي نبداو بهاد لا فالور ابسولي الاولى. انا باش نسامبليفي هاد لا فالور ابسولي خصني نعرف واش هاد a موان b واش هي بوزيتيف ولا نيجاتيف، وباش نعرفها بوزيتيف ولا نيجاتيف خصني ندخل في لونكادرومون دو a موان b، ومن تما غيبان ليا واش كانت بوزيتيف غادي ندير a موان b ايكال a موان b، كانت نيجاتيف غندير ايكال موان a بلس b ou bien b moins a. donc في هاد لو كا غادي نمشيو نونكادريو دابا. غناخدو a qui est compris entre moins 5 et moins 2 ou b qui est compris entre 4 et 7. donc باش نونكادري a moins b مسبوق بالموان، دونك غادي ندير l'opposé de b. donc b بين 4 و 7 l'opposé de b غادي يولي بين ناقص 7 moins 7 et moins 4. دابا a moins b شنو هي؟ راه هي a plus moins b. a plus moins b يعني moins 2 plus moins 4 وهنا moins 5 plus moins 7. donc finalement تخرج ليا a moins b لأن غنرجع ل a moins b، هنا moins 6 هنا moins 12. ça veut dire puisque a moins b بين moins 12 et moins 6 alors ça veut dire qu'il est négatif. négatif, donc la valeur absolue de a moins b est égale soit a moins a plus b ou bien نكتبوها b moins a. ندوزو الآن l'autre valeur absolue، la valeur absolue de a plus b plus 1. donc خصني هادي نونكادريوها باش نعرفوها واش بوزيتيف ولا نيجاتيف. a بين ناقص 5 ناقص 2، b بين 4 و 7. غادي نجمعو a plus b، إلا جمعناهم غيعطيونا هنا 5 هنا موان 1. إلا زدنا هاد لا صوم زدناها 1 غنزيدو في اليمين 1 وفي اليسار 1 غتعطينا هنا 0 وهنا 6 وهنا a plus b plus 1. donc هاد a plus b plus 1 puisque هو بين 0 و 6 ça veut dire qu'il est positif. positif donc la valeur absolue ديالو هي le nombre lui-même a plus b plus 1. غنكتبوها entre parenthèses. دابا غندوزو نشوفو a b moins a. donc غادي نبدا ب a b moins a. donc هنا غادي نصايبو a b عاد نمشيو لموان a. donc premièrement عندنا a il est compris entre moins 5 et moins 2. b il est compris entre 4 et 7. لاحظوا بان ما عندناش حق نضربو لونكادريو لو برودوي وهما نيجاتيف. دونك في هاد لو كا غادي ناخدو هاد لو ا وغنديرو ليه لوبوزي. ملي غنديرو ليه لوبوزي غادي يوليو هاد الطرفين غيوليو بوزيتيف. دونك غادي يولي موان ا بين 2 et 5. ابري غادي نضرب موان ا
نضربها في بي. هنا في الوسط تعطيني موان ا بي، هنا تعطيني 8، هنا تعطيني 35. ابخي هاد لو موان هنا بغيت ا بي وعندي واحد لو موان هنا، دونك غنعاود ندير لوبوزي هنا، غتعطيني موان 35 موان 8. بغيت نزيد نقص منها ا، ما عنديش الحق نقص منها ا، دونك غنزيدها موان ا. انا نكتبها حداها، هي راه عندنا موان ا هي 2 5. في الوقت اللي غادي نجمع ا بي اي موان ا، راه هي ا بي موان ا، وهنا غتعطيني موان 3، وهنا تعطيني موان 33. وفي هاد لو كا هذا كنلاحظوا بانه ا بي موان ا بين موان 33 و موان 3، دونك ça veut dire qu'il est négatif. Puisqu'il est négatif, sa valeur absolue هي إما AB est moins AB plus A ou bien A moins AB. من بعد بقات simplification، هنا نديفلوبي وهنا نسوبريمي لي بارونتيز. سي تري سامبل. دونك غنكتب moins A plus B، هنا plus A carré plus AB plus A، وهنا moins AB plus A. هنا le moins A avec le plus A غتسامبليفا، plus AB moins AB غتسامبليفا، غتبقى لنا A carré plus A plus B. A carré plus A plus B.